خدن وارن جا ڪهاڙيون ۽ ڏاٽا رنڌي ڇڏيا اٿئي؟ ها بابا، ڏاٽا ته ڏندي ڇڏيا اٿم، باقي ڪهاڙيون رهيليون. ٻه ٽي ڪم ٻيا به آهن دڪان ۾ پيا. پٽ جلدي ڪم کي اڪلائيندو وڃ، ٻيا به ڪم ڪرڻا آهن. اچي ويا ماماڻن جا پيارا. بابا مان مڙئي ماماڻن ڏي ويندو هان مکڻ ۽ مانيون کائڻ. پٽ ته تنهنجو ئي آهي ني. هاڻي ٻه ٽي ڏينهن ماماڻن وٽ نه وڃجانء. جيستائين مهر ۾ شادي ٿئي تيستائين اتي ئي رهجانء سمجهئي. مان به هاڻي ماماڻن ڏي ويندس ئي ڪونه. ڇو؟ ماما وارن هنيئي ئي ڇا ڪي ٻه ٽي چنبا؟ اڙي چنبا لڳندا آهن تو جهڙن چنڊن کي. مان سڄو ڏينهن سدورو پٽ آهيان ڪيئن وا؟ اڙي ڀاڳ. بس ڪر ته هڻان نه بوٽ. ابا مون جهڙي پٽ کي بوٽ هڻڻ تي دل چوندئي؟ بابا جيڪڏهن ڍولو نه ڄمي ها ته؟ پٽ جي ڍولو نه ڄمي ها ته ماڻي ڇو مري ها؟ بابا نه چوينس وري نه چنڊو ڪاوڙجي هليو وڃي پوء منهنجي شاديء ۾ جهمريون ڪير هڻندو؟ ابا مان ڪو چريو نه آهيان جو هاڻي گهر ڇڏي وڃان. آخرڪار ادا محرم کان پوء مون کي به ته شادي ڪرڻي آهي ني. ۽ ابا هن کي ايندو ڇا آهي؟ رڳو ڪهاڙيون، ڏاٽا ۽ ڪوڏريون ٺپڻ. ابا مون کي وڏا ڪم ايندا اٿئي. خبر آهي خبر آهي. چورين ۽ پنڻ کان سواء توکي ڪم ايندو آهي؟ جلدي ڪر چانهه ٺاهي وٺ ۽ ٻواري ڏي. وڏو آهي ڪم وارو. هلي ته مان هيڏي وڃان ٿو. سائين جمن شاهه جي درگاهه تي پوء موٽي ٿو اچان ڪا دعا وعا گهرون ڀاء اسان جو به ڪو پرڻو ٿئي. اڙي موٽڻ واري ڪجانء جلدي.